عسلامة. أمل نسيب، مهندسة في الهندسة الريفية مياه وغابات، متخرجة في 2018 من المعهد الوطني للعلوم الفلاحية بتونس، وكوفونداتريس لسوسيتي إيكوسول، société spécialisée dans les installations photovoltaïques et surtout le pompage ou l'accompagnement agricole. Le projet هذا هو projet REFAT. C'est un projet معناتها تعمل entre وزارة البيئة الإيطالية ووزارة الفلاحة التونسية بالإشراف نتاع المدراك اللي هو المركز المتوسطي للطاقات المتجددة، اللي هو كان وكالة تنسيق بين الوزارات واللي كانديدا باش توقع ليكزيكسيون تاع البروجي. 26 منتفع اللي دخلوا ال 26 كانديدا هذوما وقعت لهم فورماسيون في الفوتوفولتايك وفي الفلاحه وفي الانتربرونوريا، وفي اخر الفورماسيون وقعت سيليكسيون دي لوريا باش ينتفعوا بهبه من الوزارات اللي ذكرناهم باش يحلوا الشركات نتاعهم الخاصه في القطاع الفلاحي والطاقي. ايكو سولوشنز هي في المقام الاول باش تخدم في البومباج فوتوفولتايك اللي هو ديديي ليزاغريكولتور، في مقام ثاني باش تخدم في الفوتوفولتايك ريزيدونسيال، وبيان سور معناتها اهم حاجه هي لاكومبانيمون اغريكول للفلاحه وتاثيرهم وتوجيههم في الثنيه صحيحه. ايكو سولوشن موجوده اليوم في قفصه والقصرين والقروان باش تعاون الفلاح أول حاجة في الأكسي للماء بطريقة ديزينيرجي رونوفلابل بحاجة معناتها إيكولوجيك وما تضرش البيئة، وثاني حاجة باش نقصوا له الكو نتاع الإلكتريسيتي إذا هو معناتها عنده الإلكتريفيكاسيون نتاعه مستيق وإلا عنده جروب إلكتروجين، وإلا بالنسبة حتى للفلاحة اللي هم موجودين في دي زون نون إلكتريفيين نجموا نعاونوهم باش يلقوا حلول ما توقفش فلاحتهم ويكملوا معناتها في نشاطهم العادي. وفما حاجه اخرى اللي هي لاكومبانيومون اغريكول اللي باش نكونوا نرافقوا فيه الفلاح ونأطروه وندخلوا حتى في الاقتصاد معناتها في مياه الري وباش نحلوا المشاكل نتاع المياه. متخرج مهندس كهرباء من المدرسة الوطنية للمهندسين بصفاقس، باخذ سبيسياليتي سيستيم الكتريك انرجي رونوفلابل. بون توا نخدم عندي بروجي نتاعي في فلاحة، يعني توا 4 سنين اللي نخدم في فلاحة، عندي سونداج نتاعي ونخدم بتوسكي الاربو كلتور الكل. بروجي اللي فات هو كان فكرة طيبة وجديدة من نوعها في تونس وفي الافريق الكل، ضمن تعاونية ما بين وزارة الفلاحة التونسية ووزارة البيئة الإيطالية. كانت هي ممول نتاع المشروع هذا بروجي ريفات. كنا احنا 26 كانديدا، تم اختيار 10 منا، الحمد لله يا ربي كنت الاول انا في ماجور دو بروموسيون. انا توا ان شاء الله باش نعمل السوسيتي نتاعي في القصرين. السوسيتي نتاعي اسمها انجي الكتروفولتايك، خدمتها كل أنا باش تكون لاكومبانيمون للفلاح بدرجة أولى، وبدرجة ثانية الانستالاسيون فوتوفولتايك. لاكومبانيمون للفلاح شنو باش نبدو من احنا نخرجوا الماء من البير نتاعو، هذا نبدوه من خضم قوة البومب نتاعو، الدي بي اللي حاجتو بيه، العمق قداش، خاطر هذا برشا حاجات ما يعرفهمش الفلاح، حتى اخر قطره نتاع ماء توصل له للكولتور نتاعو. واضحين هنا
حاجه اخرى احنا بنشوف المينتونونس دي زارموار الكتريك نتاعو نجموا نعاونوا في اي حاجه في اي حاجه تخص الدومين هذا. وبالطبيعه بالانستالاسيون فوتوفولتايك نحاولوا نقنعوا الفلاح انه باش يركب ديزانستالاسيون فوتوفولتايك باش نقصوا له الموتور دي شارج نتاعو، وهكاك الفلاح ينجم يربح خير. الحقيقه المحتوى كان ثري جدا. بدينا من سبتمبر لو 23 سبتمبر تمهيد في اداره الاعمال 15 يوم في سيدي ثابت. من بعد مشينا نعمل اشهر في المدرسه العليا بالمهندسين من جاز الباب، عملوا لنا فورماسيون في توسكي اي حاجه تخص لا كولتور الفلاحه، خاطر ما يجيش منه انت باش تكون في علاقه مع الفلاح ما تفهمش فلاحه شنو حاجه وشنو لي بيزوان نتاعو. من بعد عملنا 5 سيمين 5 جماعات في توزر، عملنا فيها 3 فورماسيون سون سيرتيفي كلهم في ما يخص اوف جريد اون جريد بومباج، يعني راكوردي ريزو ستيك والا نون راكوردي والبومباج. ومن بعد كيف عاودنا رجعنا لسيدي ثابت لهنا، عملنا 15 يوم خدمنا فيها، عملنا فيها بي ام سي وتو سكي كونسيرن البلان دافير نتاعنا. يعطيك الصحة بارك الله فيك. Hamza Mousseoui, ingénieur génie énergétique, 29 ans, l'un des 10 candidats qui ont été choisis parmi 26 candidats qui ont suivi la formation durant le projet REFAT. Maintenant, on est des jeunes entrepreneurs, chacun a lancé sa propre société. Maintenant, j'ai passé de l'ingénieur à gérant de la société Solis Pro grâce à la formation REFAT, qui a été assurée par Medrec, le ministre de l'Environnement italien et le ministre de l'Agriculture tunisien. La session de formation a été étalée sur 105 jours. On a fait tout un mois à l'école supérieure des ingénieurs de Mjezelbeb où il y avait la mise en bain ou l'intégration dans le domaine agricole. Par la suite, on a passé 5 semaines à l'ISET de Tozeur. On a suivi une formation complète et certifié dans le domaine de l'énergie solaire. On a été certifié pour le raccordement, pour l'installation photovoltaïque raccordée réseau, l'installation photovoltaïque pour le pompage et les installations photovoltaïques non raccordées au réseau. Que lors de la réalisation du business plan avec les formateurs de l'Agence nationale d'emploi et travail individuel, l'étude de terrain nous a montré que plusieurs promoteurs dans le domaine agricole, le premier frein ou les obstacles qu'ils subissent, c'est que l'indisponibilité de l'énergie pour extraire l'eau ou pour faire l'irrigation et les coûts d'investissement, c'est assez élevé si on va se raccorder au réseau de la Société tunisienne d'électricité et du gaz ou l'utilisation des moteurs thermiques pour le pompage d'eau. Donc parmi les solutions qu'on va proposer à ces investisseurs dans le domaine agricole, c'est l'utilisation du pompage photovoltaïque, une solution modérée et avec des coûts bien raisonnables pour leur encourager à investir et continuer la production agricole.